وشدل، وشدل حمدے۔ او دلوش، بیا منی وشگیب۔ ہاں وشدل۔ دلوش، مروچی کمک باز کمترش کنی۔ کم کم کمتر کنان کنی۔ ہر کس چدو بعد گوشی من راہ بدے، بلے راہ دے۔ گڑا وشدل چہ کجے بنگیج کنے؟ دلوش، ہمے کرونا کووید 19 کلندر بگی مزنیں مزنیں نقصی مارا درستیں اے چستی ایران داتگ، بلکہ میلیونا گیش مردم مرتگ و باریں کجا روت برسیت۔ بلے ایشی وشدل تو گوشے گو اینچو ایشی حرابی آ۔ مہلوک بیکار کرتگ، بے روزگار کرتگ، لہتیری دگہ وڑے کرتگ۔ آ وتی مردم عزیزش چہ دنیا یلہ داتگ وتی جاگاہا۔ تو گوشے ای کرونا و وشی ہم مانے۔ ہو دلوش، ای چیزا یاد بکن۔ چوشین چیز دنیا توکا نیست کہ پہکین چیزی خرابی بہ بیت۔ ہر چونین دوری بی، ہر چونین نادراہی، ڈکالی، ہر چی بہ بیت، پہ لہتی سوب انت کمک باز و پہ آدگران سک باز نقص۔ بچار دلوش، کرونا پیش ہمے مردم کہ کمپنی کسانین و مزنین کارا بیتگن، آوانا چہ صدا ہپت مردم کارے سرا نشتہ، ہما وتی لوگا و ہندا نشتگ و اے کاری کتگ۔ ای کرونائی چستی را بازینے مردم، کمپنی والا وتی مردم گوشتہ لوگا منندیت و وتی کارا بکنیت۔ ہنو زانتکار گوشگ انت چہ صدا 70 گیش لوگا نشتگ انت کار کننت و ای اشان شری سرا پیش داشتگ کہ ای لوگی نندگ اشی پہ انسان و جن و ساہدار و طبیعت و نیچر و پہ کار والا و پہ ای گریب کہ کار، پہ درستاں شرترین ہمیش انت۔ برای ای مزنین عبرتی درسی۔ اگر کسی بمانیت کرونا رند، بلے وشی ہمش انت۔ گوڈا وشدل دومی بر۔ ہو دلوش، دومی بر آ دلوش۔ ارس ء بارو من کم گپی جنوں۔ بلے کلندر گپتہ مئے پہ ما ہر چیز برسی، پہ ما بلوچاں مدام یا اگر یا مائی دیما ایر کنیں یا یدگر آدگر چند اگر ایر کنیں۔ بچار دلوش، زانتکار گوشن، اگر یک مردمے پہ وتی چک و چک زہت و مردمان ملک و میراث ارث ایر بکن، اشی مانا اش انت کہ آ مردا زندگی ڈول ڈیل و کنگا ہچ نزانتہ، ہچ۔ ای حقیں گپے۔ بلے پدا یک اگرے کلندر گپتہ یہ کہ یہ دگہ ملکانا اگر یکے 18 سال، 20 سال چہ لوگا روت، آ سرکارا پناہی کاری و لوگی و زانتجاہ اگر روت، ہر چونی سہولت ہستن۔ مئے بزگیں بلوچ اگر چہ پت پیرینانی مدیان چہ واری مرن۔ ہو دلوش، ای چونائی ہمش انت، مئے بزگی ہم داریں۔ تو بچار دلوش، من تامری چارت، ویڈیو کلیپی، بلوچی بلکیں اولی برت رپتگ تہران ءَ۔ نوں فلم گرگ انت، گوشی مہلوک گداں بچارے، چونی چونی بلڈنگ، چون شوق انت، اش انت، آ انت۔ اے سرکار ءَ اے درستیں زر ہمداں خرچہ کتگ و ما عذاب ایں۔ نوں بچار چونائی ءَ من گوں اے واجکار ءَ صدق پہک تپاک نہ کنوں، کمک باز ہو سرکار میاریگ بی، بلے مئے بلوچ اگر ہمے وتی ملک و میراثے کہ ارث دنت پلانی و پلانی ءَ، ہمیشی بلڈنگے بکرتینت، ہوٹلی بکرتینت، دگہ کار والائی کارے بکتین، پنچ دگہ بلوچ کار بکتینت ودا۔ گڑا اے مئے ہم ہند و دمگ و شہر کم کم ڈولدارتر و ڈولدارتر و مستر بوت۔ ما وت اے کارا نہ کنیں۔ اشرا عیب زانیں کہ پہ یکی ملک و میراث بہا کو، اے شر نہ انت، شر نہ لگیت مارا بلوچ۔ تو دگری چطور بیت پہ من تو اڈ بکن؟ اے و نبیتگی نہ۔ شر بوتگی و بوتگی، بلے نبیتگی و مردم نہ کنن۔ وشدل، وہد تچانے۔ ہو، ہو، دلوش، بالکل۔ بلے چی بگوشی مردم؟ گپ باز انت دلوش، ہمے بارو باور کہ من گو گپڑی گپ کنم، بلے نبیت۔ بلے بچا منی میریں بلوچ، وہداں بلوچ گوشتہ دلوش کہ من ککڑ پٹ کنم پہ سرگ۔ مطلب وتی اندازہ و وتی روزگار دیما تہلانک دیاں۔ بلے ہمے کرونا ءَ مارا دگہ چیزے پیش داشت و دگہ جاگاہے برت و رسین کہ مئے ملک ءَ گوشن کڈک، بلے اصل ہما کڈک انت کہ ما کڈک جل کنیں و پل و شوشنگ انت و بلے سک چو جل مل و دگہ ڈولداری کنیں تو سک سک زیبدار بیت۔ بلے دگہ گوں ہمشی ءَ لہتے کاروار کنگ ءَ کہ نہ گوشونی کہ شرتر انت، اگاں بگوشونی گڑا شر نبی انت۔ بس دلوش، وش ترانگ و وش دل باتے۔